ما یک پروگرامے کو، آئی نام سنج۔ سنج۔ 8 بجہ تا 9 بجہ اے پروگرام بوت ادا ریڈیو پاکستان ءَ۔ من و اسماعیل بلوچ ما دوئیناں اے پروگرام مشترکہ کو۔ انو کہ تو اے سنگتانی نام ءَ گرگاتے کہ شنت تئی پیج ءَ را لائک کتو، دنیا چون بدل بیتی نا۔ ہاں۔ مرچی چی 20، 25 سال ساری، ہاں، ادا کاگدانی انبار ات۔ ہاں۔ مطلب انچیں انچیں جاگہاں چہ کاگد اتکاں، چونکہ پروم واجہ علاقہ ایں۔ ہاں۔ زامران، ای مشکے، ای علاقہ چی ہمینچو کاگد اتک یک سوتے پرماشے واسطہ۔ پدا آنی سوال اتاں، گپ اتاں، مغیری، ناکو مغیری، ہاں، پروگرام ات، باز وشیں پروگرام ءَ ساچان 3 بجے ٹیم ببو۔ تو مطلب ریڈیو پورا یک زبان ءِ، ادب ءِ و ہمے ڈولیں مردمانی جاگہ ات۔ ہاں۔ ہمے ڈولا مردم کہ استیں وہدے پجی ءَ مئے نزیک ءَ چیزا ہیل کنان کاں، سرپد بوان بیت ءُ کمو میچور بی، دیما روان بی ہمے ڈولا۔ تو اے کہ کتابانی جست کو، تو گو کہ پرچا ایشانی کہ استیں تو پرچا کتگ۔ منی نزیک ءَ بلوچی زبان ءِ توکا کہ استیں بازیں پڑانی توکا یکے رجانکاری ایں۔ اصل ءَ رجانکاری اے وڑیں کہ بازیں مردم ہستن کہ ضرور نہ آ دنیا ءِ میان استمانی یا انٹرنیشنل زبان و لٹریچر ءَ بوان ءَ۔ جی، جی۔ تو وتی زبان ءِ توکا بزاں یک پجارے کنے آ ڈنی چیزاں، آنی ٹرینڈاں، رجحان و روایتاں، ہاں، و چی لکھگ بوتا۔ ہاں۔ آ کلاسیکل بہ باں یا جدید دورے بہ بنتیں، آ ڈنی ملک ءَ چی تخلیق بوتا، تو باید مئے زبان چونکہ یک بلائیں دامنے، ہاں، آئی توکا کہ استیں جاگہ باز ایں و اے رجانکاری ءَ چہ کہ استیں یک ربطے جوڑ بیت، جی۔ یک، مطلب رجانک ءِ معنی ہم رجینگ و بدل کنگ چیزے نا، انچو کہ مشکے رجگیں یا دگہ بلوچی ءِ لبز استعمال بیت، ہمود ءَ چہ در اتکا۔ جی۔ چیز ہما ایں، بلے ہر تو کموکی وتی زبان ءِ اندر ءَ کارے و وتی وڑا را پریزنٹ کنے۔ تو من ہمے سمجھت کہ اے تک ءِ توکا کہ استیں باز کار کنگ ءِ ضرورت ایں و دیما ہم باز کار ءِ ضرورت ایں۔ پرے خاطر منی دل ءَ ات کہ ما اے کارا بکنیں۔ باز جوان، ما کیمرہ مین محمد رفیع ءَ دستبندی کنیں کہ ڈاکٹر ڈیزل ءِ کہ کتاب آں، تو اشاں چہ مہلوک ءَ پیش بدے۔ ڈاکٹر صاحب، اے کتاب ءِ بابت ءَ، کلات ءِ بابت ءَ تبصرہ بکن، کمو مارا سرپدی بدے۔ جی۔ اے کلات کہ استیں فرانز کافکا ءِ یک مشہوریں ناولے، آئی نام ایں دا کیسل۔ دا کیسل۔ ما ایشرا کلات کتا۔ ہاں۔ تو اے کافکا کہ استیں جرمنی، ہاں، او آئی ءِ کہ استیں ایگزسٹینشلزم یک تحریک ادبی بوتا، ای سرا سک باز نبشتہ کتا۔ ہاں۔ کہ بزاں ہر مردمے وتی کہ استیں اگی وجودیت گوشنت، ہاں، گیشتر ہمیشی رائٹرے۔ بلے ای کتاب توکا چو زیادہ تر بیوروکریسی و ہمیں سختیں کمپلیکیٹڈ کہ سسٹم گورنمنٹ ہستے، ہاں، ہمیشی سرا گیشتر بحث بوتا۔ یک مردے کہ ہرا لوٹائینگ بیتیں کہ بیا ادا، بیسیکلی یک پٹواری یے۔ یہ ہمائی قصہ ایں۔ آہرا لوٹائینگ بی یک علاقہ یے کہ تو بیا ادا زمین سروے بکن، بلے آ رو آہرا زمین سروے کنگ نہ گوشاں، آ وت مختلف مسئلہ مسائلانی توکا پسی۔ تو پدا ہما مردم کہ ایشی سرا کہ ہستیں چے گوشنگا ایں کہ آرئی حکم دیگ بوتا، لوٹائینتے، آ مردم ایشی گوں ملاقات نہ کن۔ تو بازیں مشکل، جنجال، ہما موسمی مشکلات و ہمے وڑیں چیزانی توکا گوزیتیں تو آخر ہما کلات ءَ تک سر بیتیں تو آرا ہمے چیزانی بارہ معلوم بی کہ دنیا ءِ توکا کہ ہستیں نظام چون روگا ایں تو چون مشکل و مشکلات ہستاں۔ باز جوان۔ وتی شرپداراں، مجلس دیما روان انت تو ما ڈاکٹر بیزن ءَ و ڈاکٹر امید علی ءَ گپاں۔ ڈاکٹر صاحب، آ زمانگ ءَ کہ ڈرامہ شو ریکارڈنگ بوتگاں، اودے ماحول ءِ بابت ءَ بگوش، چے وڑیں شو ریہرسل بوتگاں، و کنٹین ءَ آؤٹ ڈور شوٹنگ بوتا، و اے دگہ مردمانی ربط چون بوتا۔ پدا جنک کہ بلوچی گوشوک نہ بوتا، و اے دگہ قوم ءِ زبان ءِ مردماں ما ڈائریکٹ کتاں۔ آہاں یات چون کتگاں ڈائیلاگ، و اے ماحول ءَ مئے سرپدی بدے۔ 85 و 83 ءَ، جی۔ چو آ ٹیم با کہ مئے ڈرامہ کہ ما کتا، آ مئے ڈرامہ ٹوٹل فوکس بوتا شروع شروع ءَ تئی ساری مارا نادینتا، جی۔ رائٹر، ریہرسل یک قسمے گوشن نا۔ ہاں۔ تئی رائٹر ہم نشتا، ہاں۔ پروڈیوسر ہم نشتا، آرٹسٹ ہم نشتگا، ٹھیک ہے۔ پورے اسکرپٹ ہر کس دیما بوتگا۔ ہاں۔ تو اودا رائٹر ءَ فرسٹ مارا تھیم داتا، ہاں، کہ بھی منی آئیڈیا ایشی۔ ہاں۔ ٹھیک ہے۔ ما نوں ہما وتارا ہما تھیم ءِ مطابق ذہن برتا۔ ہاں۔ ما نوں جسٹ شوشا نہ کتا، اے نہ کتا، نہ کتا۔ ما پورے تو فوکس ما تھیم ءَ کتا۔ جی۔ کہ بھی مرد بزگی لوٹگا ایں، شیطانی لوٹگا ایں، عشق لوٹگا ایں، چے لوٹگا ایں۔ ما وتی پورا آئیڈیا وتی ٹیم ءِ سرا داشتا۔ یکی دومی فیمیل آرٹسٹانی واسطہ مارا پرابلم سک بوتا کہ لینگویج ہاں نہ زانتگی و نہ شے ما ادا کت کتگی۔ گڑا ایشانی سرا ما سک فوکس کتا و کنسنٹریٹ کتا۔ باقی دو میل دو بلوچ بوتگن دو، آئین تو کوئی مسئلہ نہ بوتا۔ لیکن ما اے چیز ءِ سرا کموکے مارا فیمیل آرٹسٹانی ڈیفیکلٹی بوتا۔ باقی دگہ ہچ قسم مارا ڈیفیکلٹ، ہاں، یک چیزے بوتا۔ جی۔ پروڈیوسر ہما ٹائم، ریہرسل ٹائم با کمو سخت بوتا، لیکن ڈیورنگ شوٹنگ ٹائم آ پورا براتی بوتا۔ براتی بوتا۔ پرچا اودا دوشی ہم گپ پر کہ آودا اگر تو آرٹسٹ سرا زور کنے، خلاصہ آئی پرفارمنس سرا اثر کپی۔ آ پرفارمنس دات نہ کن۔ ریہرسل ٹائم ءَ لوٹی بلے آ ٹائم ءَ ریہرسل ٹائم ءَ بالکل ما گٹی گپتا، آوار کتگی، بلے اودا نا، او بالکل سیٹسفائی بوتگا پدا۔ جی، باز جوان۔ نی شردر مجلس دیما روان انت تو، ڈاکٹر بیزن، ریڈیو ٹی وی بنیادی ادارہ ہاں او ادا بلوچی، براہوئی، پشتو ءِ ہزانگ است انت۔ ریڈیو ءَ تو آڈیو ءِ دروشم ءَ، ٹی وی ءَ ویڈیو ءِ دروشم ءَ۔ تو اے ڈیجیٹل مرچیگیں انٹرنیٹ و سوشل میڈیا ءِ دور ءَ ایشاں دیم آرگ ءِ ضرورت انت۔ اسٹیشن ڈائریکٹر صدیق خان ءِ سربراہی ءَ مئے سینئر پروڈیوسر کلیم اللہ، محمد سلیم و محمد رفیع، دگہ یک مزنیں ٹیمے کہ ایشاں آرکائیو ادارے جوڑ کتا، پوڈکاسٹ و اے دراہیں ہزانگ ءَ ڈیجیٹل مردماں سر کنگ لوٹاں۔ اے چچو ارزشت داری تاکہ اے چیز گار و بیگواہ رکھاں، پبلک ءَ عوام ءَ سر بہ جی۔ بالکل، یک تو اہمیں مسئلہ یے سر گپ جت و ما ہمے چیز ءَ سرپد بن کہ تنا وہدے کہ اے کوہنیں مڈی، ما گوشیں مڈی یے بزاں یک قسمے ءِ یک دولتے کہ آ ریڈیو ءِ توکا میوزک ءِ شکل ءَ بہ بی یا ڈرامہانی شکل ءَ بہ بیتیں یا کوہنیں مردمانی توار بہ بنتیں یا مشاعرہ بہ بنتیں۔ اے انو کہ اے ٹیپ ءَ ما چارگاں، اے من نزاناں کجام زمانگ ءِ ٹیپ ایں، ہما دورا کہ ما ادا پروگرام کو آ دورا بھی ہمے ٹیپ اتاں۔ او ہمے ایشانی کہ استیں، ہمے اے چلائینوک و ایشی ہلائینوک بھی ہمے ڈولا اتاں۔ آ تو قدرتی گپے کہ کوالٹی انچو ایشی صاف ایں کہ انو اے سوت ما اشکو چکا صاف اشکنگا ایں۔ اے تو باز ضروری کارے، گورنمنٹ ءِ کارے، اے حکومت ءِ کارے، او مئے عوامی نمائندہانی کارے، ایم پی اے بہ باں، منسٹر بہ بنتیں۔ نہ ایوکا بلوچی ءِ بلکیں بلوچی، براہوئی، پشتو کہ ادے بنیادی زبان ءَ، فارسی، تو اے ہرچی کہ مطلب ادے لٹریچر یا میوزک ایں، ایشرا ہمے ڈولا سنبھالگ، ڈیجیٹلائز کنگ و آرا کہ استیں دیمے نسلانی واسطہ کہ استیں دارگ۔ مثال ہبر مرچی ما لوٹاں بھئی سید ظہور شاہ ہاشمی ءِ توار ءَ من یک شعرے گوش داراں، آ نیست ایں۔ نیست ایں، ہاں۔ حالانکہ ادا مشاعرہ بوتگ۔ ریکارڈنگ باز است ایں۔ آ مردم بیسیکلی وت ریڈیو پاکستان ءِ مردمے بوتا، ہما کراچی ءِ زمانگ ءَ، یا غوث بخش صابر ریڈیو ءِ وتی مردمے بوتا۔ بلے آئی توار ءِ کہ واہگداری واہگداری آ نیست ایں۔ بوت کن ہمے کوہنیں، ہمے کہ ریکارڈنگ ادا ایراں، ہمیشانی توکا چہ در بیت۔ ما و شما نشتگن نے، 10 سال، 20 سال بعد ما بھی نہ باں۔ تو مئے ہمے کہ تواراں یا کہ ہرچی کہ مئے یک کردارے بوتا، ہرچ رولے ما ادا ادا کتا، آ بایدیں پشت بہ کپیتیں۔ تو ای منی نزیکا یکے وشیں کہ ریڈیو پاکستان ءِ وتی جند ایشی واسطہ کار بکن و دومی ہما مردم کہ مئے نمائندہ ہاں، مئے وزیر و گزیر ہاں، خاص طور ءَ اطلاعات و نشریات و ای چیزا گوں آنی تعلق ایں یا نہ انت، گوں زبان ءَ تعلق داراں۔ من خیال ءَ ڈاکٹر مالک بلوچ صاحب ءَ اعلان کتگ ات کہ ما ایشانی واسطہ چیزے زر و فنڈ دیں، تو درستاں باریں اے چیز کنگ لوٹی۔ باز جوان، محمد رفیع نیمگ ءَ رویں کہ چیکوف انٹرنیشنل ڈرامہ افسانہ بوتگاں کہ ڈاکٹر بیزن ءَ ترجمہ کتگاں و ڈاکٹر وتی کتاب ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ ای منی نوکتریں کتابے، ای کہ استیں چیغوف کہ استیں دنیا ءِ توکا آزمانک ءِ یک بلائیں نامے۔ روسی رائٹرے۔ او آئی ءِ عمر کم بوتا، بلے آئی ءَ باز وش نبشتہ کتا۔ انسان ءِ گم، انسان ءِ جیڑگ، پریشانی، ماحول ءِ توکا آئی ءَ مطلب یک انچیں مزاحیہ طریقہ ہم پیش کتگاں تو گوں ٹریجڈی ہم گوں پیش کتگاں۔ چیغوف ءِ خاصیت ای بوتا، آ وت چونیں ڈاکٹرے بوتا، بلے آئی ءِ کہ استیں گیشتر رجحان چی ءِ نیمگ ءَ بوتا، آزمانک و چی ڈرامہ ءِ نیمگ ءَ بوتا۔ ای 37 ءِ کچ ءَ چیغوف ءِ درچتگیں آزمانک ءَ منی نزیک ءَ من ءَ سک دوست بوتگاں کہ آئی توکا مختلفیں کرداراں چونکہ پنڈوکاں، آہانی سرا آئی ءَ کہ استیں چی طریقہ ءَ بیان کتا۔ یا مردم یک چیزی سرا سک گل بی، پدا ایگی اینڈ ریزلٹ چی بی، ایگی یک بٹ ءِ ناما یا شرط ءِ ناما یک آزمانکے۔ و دگہ منا سک ایشی توکا یک آزمانکے دوست بی، یک نامے کشتانکا۔ کشتانکا یک کچکے نامے۔ آ کچک گار بی، دگہ مردم آئی را دارا۔ بلے ناگتا یک ہما مردم کہ ایشرا با، ایشرا تھیٹر ءَ ہما چیے جوڑ کن، ہما چی گوشنت، ہمے مداری والا کار و ہمے وڑیں چیز کچک ءَ را پرمائی۔ بلے ہمے تھیٹر ءَ ہمے اصل واہند کاہاں نندا ہمے نظارہ ءِ چارگا، تو کچک آہاں گندی، کچک سیدھا وتی اصل واہند ءِ کرا رو۔ اے کچک کہ ساہدارانی وفاداری ءِ سرا ایں۔ تو بازیں ہمے دگہ ہمے وڑیں ایشی توکا آزمانکاں کہ من دوست بوتا، ما اشانا ترجمہ کو۔ ڈاکٹر صاحب، تئی